te pomo da sfrau. Aia ne lăsa să sfărăm ce-o mai ليلى حديوي ومن لا يعرف ليلى حديوي. مرحبا مرحبا على الخير هذا. معنا منى سناجي. أنا جو فولي تو ريميرسي دافوار اكسبتي نوتر انفيتاسيون. أنا اللي بغيت نشكرك اللي فكرتي فيا. تو كوزان. وي. أنشانتي. حمزة. سافا. هو اللي دار لي باز بديك أغنية ديال سعد مجرد في المترو. أون شيغي أون دونك. إيوا مرحبا بك مرحبا بك في كازا. ما ترجعش لفرنسا. C'est quoi ton signe astrologique? Capricorne. D'accord. Moi, c'est ma mère, ma sœur. Mais autoritaire, les Capricornes. Ouais, ouais, ouais. Ouais. Là, mais tu es bon. Ouais. Quand les métiers, je me dis, je suis moins que جاو بحال دابا سي جتيم جتيم بيان تو فوالا جيت عندك باسكو جتيم بيان ما غاديش نجي ندير لك وي منيا تي جونتي ما نديش معاك ما نديش معاك ما نديش معاك اون تو كوني تو دابور ماك انيماتريس تباك لا اكتريس تباك لا فاشن ديزاينر اي انفلونسوز تو ليكزامبل ديال فام ماروكان لا فام ماروكان ديما تتبغي دير بزاف ديال الحوايج ودي فوا كاين اللي ما عندوش جد وكاين اللي ما عندوش جد انت تبارك الله مالغري لي كريتيك تو ريسو بوندون تو لو باركور ديالك تو اكسيلي في شاك دور من غير اكسيلي سي كيزو في باغي كو مو ابري فوالا سي سا بروبليم سي كو في الاول فاش كنت انا جالسه ندير هادشي كانوا كيقولوا ويلي يلا بقى تبقى مضى صفرا انا لسه صفرا انتوما لا فيريتي دومين تي تو ريتروف لو بلوس سور ان بوديوم سي مون برومي ميتي سي سور ان بوديوم سي Je suis une autre personne. Ouais. Ben, avec les talents, avec les cafetans. Vraiment, on le remarque. On a assisté le cafetan. Une autre dimension. Quand tu rentres, de l'allure que tu donnes, c'est vraiment magnifique. C'est gentil, merci. Ouais. Le côté actrice, j'aime beaucoup. Oui, merci, on a adoré le Hajjat. Je l'ai regardé chez Tlet, on l'a fait une nouvelle actrice. Franchement, merci. Il y a un nouveau film, un nouveau long métrage que je viens de tourner. Quand tu Hajjat, tu sais. Fkratiani, en fait, ça sera toi contre Mounia. En gros, je vais mettre le début d'une musique. On doit. Il m'a à faire, en fait. Vous devez deviner. J'arrive, go! Gad Mal! Ah! Ah, c'est déjà! Gad Mal! Et les gosses jouent au ballon. Et moi, t'es sorti de guidon. Oui, les gosses jouent au ballon. Dam, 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 dam. Moi j'avais pris 3 chansons au hasard. ولكن شنو الثالثة راه كنا قد قد ولا سعد مجرد قد قد انا غوت كثر فهمتي انا عندي شويه يلا حسبوا المونيا برافو مونيا ميرسي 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 دوري كون درتي من هنا احسن لك خدك انت خدامه في الطاكسي كنقول لك كنتي في الطاكسي ليلى راه بنت كازا زيد دابا تكا دابا هادي التكيه ديالتي دابا باش نكون جالسه في الطوموبيل مع خويا ولا باش هذا الله على راحتك بومادا صفراء انا والله سي بغيت بومادا صفراء سي ان بوماد مغاربه اللي عنده شي هبوبه كيديرها دونك دابا هذيك بومادا صفراء اللي تري كونيو عند تحرقتي كيديرها جرحتي كيديرها جاتك حبوبه كيديرها ضراتك عينك كيديرها دونك ال سيغ ا تو فهمتي ياسو بالا نو علاش ودابا انا واحد النهار جاوبتهم في واحد الانترفيو قلت لهم يجيكم بومادا صفراء داوي كلشي
je préfère un bosser et de montrer que je bosse et parce que je veux bosser. D'accord. Et de deux, je veux pas gagner de l'argent facilement. Exactement, tu bosses. J'ai envie de bosser. J'ai une famille à nourrir, à gérer. C'est là où tu donnes vraiment des conseils les personnes qui te suivent. Les conseils pour Ramadan, comment, quand est-ce qu'on doit faire le sport? Tout se passe dans la tête. Si tu te mets dans la tête que cette semaine rien faire aura d'une coup positif aura d'une douze une belle journée la douze il a fakti من الاول د الفراج ديال راني عيان قادش على النهار صيام ناري والصيام ما داير والو راه قسما بالله الكرش ما كتقول لك والو انت اللي ضامن طاتي تيلمون كتفكر في كرشك كو هي كتبقى دير لك ميو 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 انا جالسه كنبركك شنو شكون اللي كاين شكون ما كاينش شتي نبركك ما عرفتيش نفسر لك علاش بركك حيت دائما دابيتي ديما تكون انا اللي كنصوق ودابا معنا ما تنصوقش تقدر تشوف تنديرهاش واقع الناس كيديروا سبور برافو عليهم الوغ لو مو دو لا فان دوخاتني اخوتي انا كندورو ليلى انا تابي Merci beaucoup les amis, merci d'avoir accepté notre invitation. Je suis à la glace. صايمين عرفتي داك فاش كنتي صغيرة تيقول لك باباك ولا ماما كتجي نضرب لك بيك دويرة كتسنى انت ما بغاش الدويرة انت باغا لاكلاص غيشري لك لاكلاص شوف اخر وحدة سيداتي وسادتي معنا الاستاذة ليلى حديوي يلا تيك توكي ومعاها تيك توكي ويت خصك اسالي لابا دابا دير تيك توك 5, 1, 2, 1, allez.